گندم خریداری ءِ مبینہ ناراہبندیانی سرا آمید گس ءَ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ 12 جون ءَ طلب کتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بیتگ۔ آمید گس ءَ ڈی جی فوڈ ظفر اللہ ٹرانسفر ءِ نوٹیفکیشن ءِ عمل درآمد دارگ ءِ پرمان ہم داتگ۔ کیس ءِ گوشدارگ داں 12 جون ءَ معطل دارگ بیتگ۔ عطا تارڑ ءِ گوشگ انت کہ چینی صدر ءَ سی پیک اپ گریڈ کنگ ءِ گپ جتگ۔ سی پیک اپ گریڈیشن ءِ معاملات تیزی ءَ چہ دیم ءَ روان انت۔ مزن وزیر ءِ چین ءِ تر ءُ تاب سوبمند بیتگ۔ سفارتی سطح ءِ سرا حکومت ءِ سوبمندی برجاہ انت۔ ایم او you sign بیتگ ءُ معاملات دیم ءَ روگ ءَ انت۔ اوستہ محمد ءُ آئی ءِ کش گوراں سہرک ءِ نادراہی ءِ سبب ءَ مزنیں کساس ءَ چک اثرمند انت۔ دمگ ءَ سہرک ءِ نادراہی مزنیں کساس ءَ شنگ بوہان انت۔ محکمہ جان سلامتی ءُ انتظامیہ سہرک ءِ گرودار کنگ ءَ بے سوب انت۔ اوستہ محمد ءِ دمگ گوٹ فقیر محمد عمرانی درستاں گیش اثرمند انت۔ ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی باز مصروفیں شاہدگے کہ اودا سول اسپتال ءَ ہوار ضلعی کارگس ہم موجود انت، بلے ایشی ءَ ابید ضلعی انتظامیہ ءِ بے پرواہی سبب ءَ اے روڈ پرشت پروش ءِ آماچ انت۔ دگانی پرشت پروش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ پنجگور ءِ دمگ سروان محلہ جامع مسیت ءِ نزیک ءَ میتگ گوستگیں چار روچ ءَ لین ءِ آسراتی ءَ چہ زبہر انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ گوستگیں بازیں روچ ءَ لین نیست، چریشی ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ بیلہ شہر ءَ قربانی ءِ دلوتانی منڈی ءَ ہچ وڑیں آسراتی نیست، چریشی ءِ سبب ءَ منڈی ءَ آیوکیں مہلوک ءُ بیپار جنجالانی آماچ انت۔ محکمہ لائیو اسٹاک ءِ نیمگ ءَ جراثیم کش اسپرے نہ بوگ ءِ سبب ءَ قربانی ءِ جانورانی تہا جتائیں نادراہی ءِ شنگ بوگ ءِ خطرہ انت۔ سیہون شریف ءَ ہندی زمیندارانی نیمگ ءَ آپ ءِ تنگی ءِ ہلاپ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زمیندارانی گوشگ انت کہ آپ نہ بوگ ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں، کشت ءُ کشار ءِ پڑ تباہ بوگ ءَ انت۔ شہداد کوٹ ءَ یک نیمگ ءَ ترندیں گرم ءُ دومی نیمگ ءَ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ لین ءِ لوڈ شیڈنگ ءِ ہمراہی ءَ ٹرپنگ ہم برجاہ انت۔ مہلوکانی فریج، ٹی وی ءُ ایدگہ الیکٹرانک چیزانی سوچگ ہمک روچ ءِ کار جوڑ بیتگ۔ اسٹیٹ بینک ءَ شرح سود ءَ 1.5 درسد کمی کنگ ءِ جار جتگ۔ اسٹیٹ بینک ءِ جارانک ءِ ردا مروچی مانیٹری پالیسی کمیٹی ءِ دیوان ءَ پالیسی ریٹ 150 بیسس ٹکانی کمی ءَ پد 20.5 درسد کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ جارانک ءِ ردا مانیٹری پالیسی کمیٹی ءَ اے ہم چار ءُ تپاس کتگ کہ گران نہادی ءَ کمی آہانی۔ ایم کیو ایم راہشون ڈاکٹر فاروق ستار ءِ گوشگ کہ کراچی ءِ جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ واستہ مسلم لیگ نون اے رندی کڈن کنگ بوتگ۔ اگاں نون لیگ گوست ءِ وڑا دلگوش نہ دنت، گڑا مہلوک دگانی سرا کاینت۔ شاہراہ فیصل یا ایم اے جناح روڈ ءِ سرا مہلوک ءِ اسمبلی برجم داریں۔ گچین کاری دھاندلی بہتام ءَ رد کنیں، ٹریبیونل نبشتہی پسہ جم داتگ۔ کوئٹہ، پاکستان مرکزی مسلم لیگ ءِ چیر دستی ءَ کوئٹہ ءَ لین ءِ بلانی گیش کنگ ءِ ہلاپ ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ کیسکو ءِ نیمگ ءَ شہر ءَ بے جاریں لوڈ شیڈنگ برجاہ انت۔ ترندیں گرم ءَ لس مہلوک ءُ بیپار مردم جنجالانی آماچ انت۔ لاڑکانہ ءِ تحصیل لتو ڈیرو ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ 16 سالی ورنائے بیران، یک مردمے ٹپی ہم بیتگ۔ رتو ڈیرو پولیس ءَ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کتگاں۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل ءَ ہواریں مردمانی ہلاپ کاروائی کنگ بیت۔